मुफ्ती फैज़ुर रहमान से बयानों न पारा मुफ्ती फैज़ुर रहमान चैनल सब्सक्राइब के मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम सूरतुल कसस द्वेमा हिस्सा द सूरतुल कसस रवाना दा वदी के अल्लाह वाक़ियात व दमकिनो खल्को जिक्र कौलता नबी अलैहिस्सलाम त तसल्ली वर कई او اللہ رٹن ذکر کی کافرانو تا اپمن آیا آغا کس تقابل ذکر کی اپمن آیا آغا کس وعدنا ہو چوادا کلی رمون سرا چوادا کلی رمون گا دسرا اپمن آیا آغا کس وعدنا ہو چوادا کلی رمون گا دسرا وعدن حسنا وعد دا جنت خو مطلب دا جنت فهو بزدی لاقی ہیں مندون کی رید غوا دے لرا سوک چھ نیک عمل کی سوک چھ دا اللہ وحدانیت منی دا نبی علیہ السلام رسالت منی و پدے بان روان وی دا یقینی خبر چھ دے بجنت تزی فهو بزدی لاقی ہیں ملاقات کون کی دے سر مطلب مندون کی رید غوا دے لرا کمن دی پشان داغ چاکی دیش متا نا ہو چھ پیدا ورکلی رمونگد تا متا آل حیات دنیا سامان دے جن دنیا وی اے پا دنیا کم لگا انت کی بدلا والا ورکلی را پا دنیا کم لگا انت کی حصہ دل ورکلی را او کافر دے خود دنیا از دنیا زندگی خدا نو آئے دا دوالا بلکل یوشان تکی دیشی حس کلنا سم بیا ہوا داغ کس سم بیا ہوا دا غکس چی اغتب دا دنیا پیدا ور کلمنگا دا کافر دے یوم القیامت پر روز قیامت من المحضرین دا حاضر کی دن کی نائے پا عذاب کے دا دوزخ پا عذاب کے دے حاضر دن کی دے نو آئے دا دوارا برابر کی دیشی حس کل برابر نشکی دلی یو کس پا عبد العبد پا خوشالو کی وی دا اللہ رضا کی بوی او بلکس دا اللہ پا عذاب کی بوی دا اللہ پا غضب کی بوی او دا اللہ پہ جیل خانے کے بوئی تکالی پوسیبتون زندگی بوئی لا یموت فیہا ولا یہا زندگی کے بوئی نب مڑی ہو نب جم دیوی دا سے زندگی بوئی دا ہو دا برابر کی دیش حس کلنش برابر کی دلی نو کم کس سے منگا دسرا وعدہ کلے دا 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 اللہ وحدانیت بنون کی ری دا نبی علیہ السلام رسالت بنون کی ری او دا قبل دا اللہ وحدانیت نمنون کی دی او دا نبی علیہ السلام رسالت نمنون کی دی نشی برابر کی دی ویوما پا دا غرز قیامت ویوما پا دا غرز قیامت ینادیہم چی وہ آواز بو کی اللہ دویتا دا کم کسان چی پا عذاب کے گرفتار دی مشرکان دی و کافران دی اللہ با دویتا آواز بو کی فَيَقُولُ اُوَيَ اللَّهِ اَيْنَ شُرَكَائِ سَشُ شَرِكَانْ زَمَا الَّذِينَ هَا كَسَانْ كُنْتُمْ تَزْعُمُونَ چِسْتَاسُو پِ گُمَانُو چِ مُنگ با دا اللہ دا عذاب نخلا سئی او مُنگ با اللہ سر ملاوئی چِ دوی ما دا دوی وسلی پیش کولے مُنگ دا دوی لمن نیولی را او مُنگ با چِ دوی جنت تا داخلی اللہ بورتیوی چھے آن کسان سوشو چھے تاسو پا دنیا کے پیلویلے داوے کولے چھے منگ ودا سکیے منگ لبدا سکیے منگ لبدا سکیے نور عمل بتا سنکو او صرف دغا وسیلونم چھے دے کار اغشتے ہو اللہ بورت آواز کی سوشو آن کسان بطور رٹن اللہ ذکر کی چھے گور اخپل عملو کے دچا وسیلو مسیلو پسے مدے نبی علیہ السلام تو اویلو شو چھے انکا لا تہدی من احببتا نبی علیہ السلام ستا چھے چا سرمینہ دا ابو طالب دتا تا ہدایت نشی کولی دیت نشی بچ کولی نبی علیہ السلام پلے ترور صفیہ رضی اللہ تعالیٰ عنہ تا فرمائی زمان تروری تا داموائی چھے محمد صلی اللہ علیہ وسلم زمان واردی او دا قیامت پر رضب دی ما دا اللہ دا عذاب نخلاص کئی پا
په دنیا کې زمانه اوغواړه که غواړې نو اوغواړه آخرت کې زه ستا ذمهوار نه یم. وسیلې کټ کړی دی. نبی علیہ السلام فاطمی رضی اللہ تعالیٰ عنہا تا فرمائی، اے فاطمی زما د زړه ټوکړې، په دنیا کې زمانه څه غواړې نو اوغواړه، آخرت کې بستا خپل عمل په کار راځي، زه تا الله د عذاب نه تا نشم بچ کولی. صفا خبرې دي، صفا پړانګ پیلې خبرې دي، بس وسیلې مسیلې پکې نشتا. وسیلې شته، مکمل وسیلې نه انکار اونچ دی، مکمل وسیلے نے انکار دا اونچ دی گمراہی دا، اور ہر قسم وسیلہ منل دا اونچ دی گمراہی دا. نیک اعمال پیش کا اللہ دا، من فعل الطاعات و ترک المعاصی، سما خبر دا. و یوم ابدا ورد قیامت ینادیہم چواز بو کہ اللہ دی مشرکان تا، فیقول او یا اللہ، آواز بو سنگ ہوئی، اے مشرکانو اے نشرکائی سشو شرکان زما، اللہ زینہا کسان کنتم تزعمون چستاسو بی گمانو، ها اولائی شفاعاونا عند اللہ، دا زمانگا سفارشانی زمانگا خلی وڑی دی دی خلی غٹی دی، منگا دوی لورزو دوی اللہ لورزی، اللہ ویستشو آکسان. جواب کو دیسو ویورے، قال اللذین ابوی ها کسان حقا چی ثابت شویدہ علیہم القولو پا دیبانی ویناد عذاب، قال اللذین ابوی ها کسان حقا چه ثابت شویده علیهم القول پا دیبه انوینا دا عذاب، ربنا اے رب زمونگا ها اولائی اللذین داها کسان دی اغوینا چه مونگا یہ گمرا کرو، دا کشران بو اللہ توی چه اللہ دا زمونگا اغا مشران دی چه مونگا گمرا کرو، مشران بو سوی اغوینا هم مونگا گمرا کرو دویلر کما اغوینا لکس دنگا چه مونگا گمراو، دیمون پس را روانو دیمون پس را روانو نمونگ گمراونو دیم گمرا شو، چی سنگا میں آغشان تیجے سبوی تبرعنا الیک، اللہ بیزارتیا بیزارتیا کو مونگا تاتا ددوینا، اللہ مونگا ددوینا بیزار ریو دوی زمونگا بیزار دی، ما کانو نو دوی ایانا زمونگا یعبدون عبادت کون کی، بھی زمانگا کلی عبادت کری دی دیخو زمانگا عبادت ندی کری، انکار بتنو کی دسر انکار بتنو کی. قال اللذین ابویہا کسان حقا چی ثابت سویدہ علیہم القول پا دیبان ویناد عذاب، ربنا اے رب زمانگا ہا اولائی اللذین داہا کسان دی، دارک شران خبر دا اغوینا چی منگے گمرا کرو، بشران بووی اغوینا هم منگا گمرا کلو دویلر سرکش کلو منگا دویلر، کما غوینا لکا سنگا چی منگا سرکشو، تبرعنا الیک مشران بووی تبرعنا الیک بیزارکی گو منگا ددوین اللہ تاتا، اللہ منگا ددوین بیزارتیا کو، او اللہ تا طرف ترازیو منگا اللہ منگا دوی زبوار نیو، ما کانو نو دوی ایانا زمونگا یعبدون عبادت کون کی. وقیل ابوی اللہ وقیل ابوی اللہ ادعو روبلے شرکاکم شرکان خفل، اللہ بوتوی اللہ بوتوی کشران تب اللہ فرمائی، وقیل ابوی لیشی ادعو روبلے تاسو شرکاکم شرکان استاسو، ندا کشران با دا خفل مشران فدعوهم، کشران با دا خفل مشران روبولی دا خپل شریکان برو بلی کم چا اللہ سر شریکان کرو، فلم یستجیبو قبولوال بونکی لهم دا دویر پارا، دویتا با دوی قبولوال بو دویتا برسو پروام پہ انسا تھی پروام پہ انسا تھی، فلم یستجیبو قبولوال بونکی لهم دویتا ور اول عذاب ابو بینی دا طول عذاب، تا طول با عذاب مخامخ کر آچتاوی راش اچتاوی داغا دی کنا بلکل بلکل پختو کی منگ داوئی ورہ اول عذاب ابو وینی دا طول عذاب کشران دی و کمشران دی ابو طول عذاب ابو وینی او سبوی دا طول پا یو ایڑا باندی بوئی لو انہم افسوس کچری دوی پلزانم غائب پلزانم غائب کو دیو یو افسوس کی تمنا بو کی لو انہم افسوس کچری دوی کانو یہتدون دی پا ہدایت وی افسوس دی پا ہدایت افسوسی دوی ہدایت مندلیو ہدایت پر کم زنم مندلی جی
हुदल लिन्नास अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीह हुदल लिल मुत्तकीन। हिदायत सिर्फ़ और सिर्फ़ क़ुरान करीम की दी, हाँ हिदायत सिर्फ़ और सिर्फ़ पर क़ुरान करीम की दी। अब सोच बगैर तो कुरान शरीफ ने हिदायत बल्स की गणी का ना गुमराह दे ना गुमराह दे। लो अन्नहुम अफसोस कुछ रिद्वी कानू या तदून हिदायत मुंदून की पर दुनिया के